راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف لإرتوان غازت إنياتا زدالو نتا راديو سلام زخبركم سمعتي راديو إيرنا لومي سوني 12 حسي كل تشعن 19 ناي ساعت زي سمنان مدبات أتوكرو أبوانا وقداتن ناب راديو إيرنا تلوكو ملغتاتن دحر زينا تغتاتيلو كغربيو مكتالكم بخبرن عدم حيل أير إيرترا أبحث إير عمتات لعل عسرا بررتن تكنيشاناتن بسدة موتن كسيروم إيطاليان يونيسيفن إيرتراوين قلعونا بسدة كي وحزن مكل خال زعلمة مدبات أب إيرترا ككايدين رواندا أب ليبيا زركبو أما السدة تنياتات كتقبل كمتخل تقليسو راديو إيرنا زينب زرزر حيلاير إيرترا كاب كلتشن 12 كساب زي ناي حموشتنا حسي زقاتمي حدقا هليكوبتر كلتا دك انستيو زركبوهم بوحدو 12 بررتي بسنك موتن سدتن كم زخسروم مستتكال قربت زلوم وقنات نريد إيرنا قليسوم أبزي حيدة عمتات راي ناينوي عمتات تموكرو زلوم حانتي قوالن استيت تركبهم شدشتا بررتي بسنك حدقا هيوتوم سينوم نساتهم أبا كلتشن 13 كابتن تسفاين كابتن هابت سلاسن أبا كلتشن 17 كابتن يوناسن سما زير خبنايو حنت قوالن استيت براريتن أبزي زحلف سمون ناي كلتشن 19 دما كابتن نقوسن مكتل تلن تموسين زتبالو مكرات بررتي زنبوريوم تنكي موتزوم مكرات بررتي بقعتن زي ترقاقصه أوش تعدي زقطاطما ملما مد نفرتن أخول صقنان ناي قحو مقير زي بلن زارغا نفرتن مخاننيو زتقاز بزي كازي أبز 7 عمتات ناب إثيوبيا سعود عرب إيطاليان كالوت هاجراتن استسدو بوحدو شمون تابرتي كم زلو اتوم نزح حبريتا زلاخو قنات أرديوم بمسرة حبريتا اتوم أبزي حتصير عمتات ناب سدس زمرحو عبرتي أب كلتشن 13 كابتن يوناس كابتن مكونن كابتن راوة ناب سعود عرب أب كلتشن 16 مكتل تلنته مبرهت تسفى مريمن مكتل تلنته أفورك فساين ناب إثيوبيا أبتي عمتتي ميجر يوناس هينوكن كابتن أسمرو مامانيلن ناب إيطاليا يركبوم بزي كازون ناب السودان أبو دابي إيطاليان جرمنن نحكمنان توسخ سلطناتاتن زتلاكو حيالو تكنيشانات حيلاير ببزخدو عقبان محتات كم شترفو تسبسابات يملكتو أبلع لزي كابتن هابتوم استبالي أبرار نفاريتون كاب كلتشن 13 تحيزو أب إيرترا أبيت مأسرتي كم زلو يفلت بزي كازي أب كلتشن 13 حدا أبال بيت صحفات بريزيدنت كفلي ستاتيكس أرونن هابتومن بستبالو كل تابرتن تمرح نفاريت جويو أب سعودي عقبا كم زحتتي أيرسعن بجزي فوت أيتاتن حيال دليتن سمعتن زيجاتات دحرنا تسنت زقومي حيل أير إيرترا كما بكل تسلاتات إيرترا زلو كبيد مجاسبة ومسلات مخنيات زي بلو ما أسرت زيجاتاتن كالنا يرعد تجباراتن كاب جيزي ناب جيزي إنها تداخميو كمت سنيحو منيسر قدات وصاي إيطاليان مع كان قول حبرات هاجرات يونيسيفن إيرتراويان قولعونا بسدت كي وحزن مكل خال زعلمه ناي استات 1 مليون يورو زتفلالي مدبات أب إيرترا ككايدو مخانم أتي منيستري زحلف سمون أبزوصو مجلس يافليتو أتي بمنيسر قدات وصاي إيطاليا تمويلو محيال صنعت قولعو منسياتن حبرتسبن نمكتا زي حقاو سدت أب تحت زبلا رستي بيونيسيف زكايد مدبات أستمرو سلطناتات ممحياش نابرا كمودما تحت من نبابرو أبزلوهم سدراتات نزركبا دك انستي قولعو تمرتن نمغصال زخلن قطباو حجز مبركاتن زتقالليو إيطاليا نزيا بإيرترا زركبو قولعو زدهابي بروجكت كم مفتن مدب تبقسو زلا سودان ليبيان مأكلاي بحرن سجيروم نابتا هاجر نايزاتو بزحنايتهم بزي ألاي زمتو إيرتراوين تحت عدم قولعو إنا زيادة يمتس سلازلويو رواندا أب مداغون معسكرات ليبيا زركبو أما إسدتنياتات هاجرات أفريقيا كتقبل كم تخلاف ليتا مجلس منجس رواندا كم زملكتو وتهاجر كاب ليبيا بجزياونت ناب نيجر زقعزو سدتنياتاتون نمقبال تداليالا رواندا كاب ليبيا نيجرن أما إسدتنياتات نمقبال دلوتي كم زلا تقل الزلا كم أكال نايتي أب كلتشن 17 زاتوتو أستات 30,000 سدتنياتات أفريقيا ناي مقبال مبتعيو أبزيك أربا دما أب ليبيا بحماق كونتات زركبو أستات 500 سدتنياتات كتقبل تسبيتالو كونتات ليبيا أزيوا شغالي كوينولو أبزولو جيزي أب تاجر أب حماق وديقوم زركبو زيجاتات هاجرات أفريقيا نابو حسبوتا مقعزم حلافنتا لنا كبل بريزيدنت رواندا بول كاغامي قليسو رواندا مس منجس إسرائيل بزبصحتو سممع
ኣብ እስራኤል ካብ ዝርከቡ መብዛሕቶም ዜጋታት ኤርትራ ዝኾኑ ስደተኛታት ክትቅበል ምጽንሓ ዝፍለጥ እዩ እንተኾነ ሓያሎ ካብቶም ናብቲ ሃገር ዝኣተዉ ኤርትራውያን ስደተኛታት መሰላቶም ብግቡእ ከይተሓለወ ኣብ ሕማቕ ኩነታት ወዲቖም ብደላሎ ናብ ዩጋንዳ ክሰግሩ ከም ዝተገደድዮም ዝጠቕሱ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብዚ ተፈጺሙሎ ምስ ተረፈ ትሕዝቶታትና ምክትታልኩም ክትቅጽሉ ደጊምና ንዕድም ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ ኣይትኾኑ ክቡራን ደቂ ሃገረይ ኣብ ውሽጥን ኣብ ወፃኢን ኤርትራ ዘለኹም ክብሮም ዳፍላይ ኣቀዲመ ዕዙዝ ሰላምታይ የቕርበልኩም ናይ ሕውነትን ናይ ናፍቆትን ሰላምታይ ናይ ሎሚ ኣርእስቲ እዞም ንመጻኢ ኤርትራ ንድሕሪ ኢሳያስ ዝመፁ ንሃገር ክርከቡ ንደልዮም ምኩራትን ምሁራትን መንእሰያት ኣይሓዝናን ኣለና ደሃ ይገበርናሎምን ኣለና ዝብል ኣርእስቲ እዩ ድሕሪ ኢሳያስ ምዕቡልን ዘመናውን መንግስቲ ክንገብር ናይ ኩልና እምኒት እዩ እዚ ግን በይኑ ዝመጽእ ዘይኮነስ ዓቕሚ ሰብ ብብዝሒ ዘድልዮ እዩ ዓቕሚ ሰብ ድማ ክንብል ከለና ሞያውያን ናይ ዘመንና ሞያውያን ማለትና እዩ ሞያውያን ዘይብልና ከምቲ ትምኒትን መደብን ኢሳያስ ዘርሞ ክንተርፍ ኢና ምክንያቱ ዘመናዊ ሃገር ዝቀውም ብሓይሊ ሰብ እዩ ብክኢላታት እዩ ክኢላታት ድማ ኤርትራውያን እዮም ዝምረፁ ደቂ ሃገር እዮም ዝምረፁ ኣብ ክንድን ወጻእተኛታት ንኸፍሎ ነቶም ደቂ ሃገርና ይምረፅ ስለዚ እዞም ንደልዮም ዘለና ንድሓር ክኾኑና መድሕን ናይቲ ሃገር ክኾኑ ንደልዮም መንእሰያት ምራይ 30 ተበዝሐ ደቂ 50 ዝኾኑ ኣበይ ኣለዉ ኣብዚ ናይ ለውጢ ቃልሲ እጃሞም ከይሳተፉ ዝዕንቀፍ ፖለቲካዊ ባህሊ ኣርሒቆም ኣሎ ካባና ብፍላጥ ኣይኮነን ነዚ ቃልሲ ኣይንደልዮን ኢሎም ኣይኮኑን ሰቡን ጸሊኦም ኣይኮኑን እቲ ሃዋሁ ግን ነቶም ብሉጻት ዝዕድም ኣይኮነን እቲ ናይ ቀደም ልምድና ፖለቲካ ብጸቢብ ሒዝካ ዝኸይድ እቲ ካብቲ ልሙድ ዝኾነ ኣሰራርሓ ወይ ቃላት ውፅእ ንዝበለ ተሪር ቃላት ብምንጻል ከም ዝሃድም ምግባር ሓደ መለለይ ናይ ኤርትራዊ ፖለቲካ ኮይኑ ኣሎ እዚ ካብ ግዜ ገድሊ ዝጀመረ ናጽነት ዝቐጸለ ናይቲ ስርዓት ፖለቲካዊ ባህሊ እዩ ኢልና እኳ እንተደምደምና ብኡ ዝተጸለወ ፖለቲካና ድማ ሕጂ ነቲ አንጻሩ ወይ አንጻር ስርዓት ናይ ኢሳያስ ቃለስ ዘሎ ፖለቲካውን በዚ ከይተጸለወ ኣይተረፈን ምክንያቱ እቲ ተሸቁሪርካ ነቲ ዝበሃል ጥራይ ኣብ ምድጋም ዘደሃበ ፖለቲካ እዩ እዞም ንደልዮም ዓበይቲ ወይ ሞያውያን ንብሎም ቶም ምሁራት ኣብ ወጻኢ ዝርከቡ እዮም ምሁራት ክንብል ከለና እዚ ድሕሪ ናጽነት ተወሊዶም ዝዓበዩ ማለትና እዩ ቅድሚኡ ብሰማያንያታት ዝነበሩ ማለትና እዩ ቶም ናይ ቀደም ናይ ስሳታት ማለትና እዩ ናይ ስሳታት ምሁራት ኩራት ኣብቲ ናይ መወዳእታ ዕድሚኦም ስለ ዘለዉ ብዛዕባኦም ኣይኮንና ንዛረብ ዘለና ብሰብዓታት ዝተወለዱ ሎሚ 50 ረጊጾም ዘለዉ ካብኣቶም ጀሚርካ ዘለዉ ወለዶታት ማለትና እዩ እዚኦም ብሰንኪ ስደት ካብ ኤርትራ ወፂኦም ክነብሩ ተገዲዶም እኳ እንተኾኑ ገሊኦም ድማ ተሰዲዶም ጥራይ ዘይኮነስ ወሊዶምስ ነዞም እንብሎም ዘለና ክኢላታት ዘፍረዩ ክንሶም ንሕና ግን ኣብቲ ናትና ስእሊ ወይ ራዳር ኣእተናዮምን ኣለና ንሕና ክብል ከለኹ ብሓፈሽኡ እቲ ንፖለቲካ ኤርትራ ብዝምልከት ክትዕ ዘካየድ ዘሎ ኣብ ፖለቲካ ተጸሚዱ ዘሎ ክፋል ህዝቢ ማለት እዩ እቶም ደገፍቲ ስርዓት ኢሳያስ ክንብሎም ንደፍር ማለት አንጻሩ ክኸዱ ዘይመረጹ ዝበዝሑ ኤርትራውያን
ካብቶም ደገፍቲ ናይ ኢሳያስ ውን ኣብዚ እትዋትዮም ኣብዚ ጉዳይ እዚ እትዋትዮም ኣብዚ ኣብቲ አንጻር ኢሳያስ ዓጢቑ ዘሎ ደንበ ተቃውሞ ዝገጥሞ ዘሎ ወይ ዘሪኦ ዘሎ ድኽመታት ኣብቶም ዓቀብቲ ስርዓት ኢና ዝብሉ ኢሳያስ ይንበረልና ዝብሉ ካልእ ዘፍርሖም ለውጢ ዘፍርሖም ንሳቶም ውን በዚ ጉዳይ እዚ ተለኪሞም ኣለዉ ስለዚ ንዝበዝሐ ኤርትራዊ ዝምልከት እዩ እዚ ስርዓት እዚ ኣብ ውሽጢ ዘገልግልዎ ገይሩሎ ኣብ ወፃኢ ኣብ ዘለዉ ግን ዘገልግልዎ ብተዛማዲ ውሕዳት እዮም ስለዚ ነዚኦም ዘገልግልዎ ዘለዉ ማለትና ኣይኮነን እቶም ኣብቲ ደንበ ተቃውሞ ከኣትዉ ዘይደፈሩ ግን ለውጢ ክመጽእ ድማ ዝደልዩ እዮም እምበኣር ኣብዚ ሕብረተሰብ እዚ ብዙሓት ምሁራት ምኩራት መንእሰያት ኣለዉ እዚ ክብሎ ዝደፈርኩ ምክንያት እቲ ኤርትራ ብተዛማዲ ትምህርቲ ክትከስበሉ ኣብ ትኽእል ዝነበረት ናይ ግዜ ሃይለ ስላሴ ዝነበረ ስእሊ ኣብዚ ድማ ንሪኦ ኣለና ሓደ መንእሰይ ወይ ሓደ ቆልዓ ተወሊዱ ትምህርቲ ጅምር ክሳብ 12 ክፍሊ ይበፅሕ ብድሕሪኡ ክልተ መገዲ ይመርፅ ወይ ክመርፅ ዕድል ነይርዎ እቲ ሓደ ናብ ዝለዓለ ደረጃ ናይ ዩኒቨርሲቲ ክኸይድ ካብኡን ቀፂሉ ናብ ካልኣይ ዲግሪ ወይ ማስተርስ ክሕዝ ካብኡን ሓሊፉ ናይ ዶክተር ደረጃ ክሕዝ ሓደ መገዲ ነይርዎ እቲ ካልኣይ መገዲ ድማ 12 ክፍሊ ምስ በፅሐ ናብ ቴክኒካዊ ወይ ሞያዊ ስራሕ ዘምርሕ ኮሌጃት ወይ ከዓ ኣብያተ ትምህርቲ ምእታዊ ነይሩ ናይ ቴክኒክ ወይ ካልእ ከምኡ ዝኣመሰለ ክሳብ 12 ክፍሊ እውን ምብፃሕ ኣድልዮን እዩ ኣብ 10ይ ክፍሊ ጀሚሩ ኣሰልጢኖም ንሓደ ስራሕ ከብፅሕዎ ዝደልዩ ትካላት ከም በዓል ቴሌኮሙኒኬሽን ኤርላይንስ እዚ ናይ መሃንድስ ኮሌጅ ናይ ነርስ ናይ መምሃራን ዝኣመሰለ እውን መርፅ ዕድል ነይሩ በኣረይ እዚ መንእሰይ ክንብል ከለና ከም ተባዕታይ ወስድ ኣለኹ እምበር ተባዕታይን ደቂ ኣንስትዮን ምኳኑ ከም ርዱእ ክትወስድለ ይደሊ እዚኦም መንእሰያት እዚኦም ደቂ 16 ደቂ 18 ምስ ኮኑ እምበኣር ናይ መገዶም ናይ ሂወቶም ናይ ሙያ ናይ ተመክሮ ይጅምሩ ማለት እዩ ካብኡ ንኔው ድማ ከም መኻዶም ቅፅሉ ዕድሚኦም ኣብ ዩኒቨርሲቲ ወዲኦም ናይ ባችለር ናይ ቀዳማይ ዲግሪ ሒዞም ኣብ ስራሕ ዓለም ከኣቱ እንተን መሪፆም ደቂ 22 ደቂ 23 እዩ ማስተርስ ክሕዙ እንተኮይኖም ምናልባት ሓደ 2 ዓመት ወሲኾም ደቂ 25 26 እዮም ዝኾኑ ዶክተር ከብል ድማ ኩሉ ዘጠቃልል 17 ኮታስ 30 ከይመልአ ሓደ ሰብ ኩሉ ዘድልዮ ንሂወቱ ዘድልዮ ሙያ ናይ ትምህርቲ ኣጥርዩስ ኣብ ልዕሊኡ ከማን ናይ 5 ናይ 6 ክሳብ ናይ 8 ዓመት ተመክሮ ሒዙ ኣሎ ወዲ 30 እዚ ነይሩ እቲ ንቡር ኣብ ኤርትራ ኣብ ትሕቲ ሃይለ ስላሴ ኣብ ግዜ ደርጊ እውን ከይተረፈ እዚ መስርሕ እዚ እንከልከል እንዳበለ ይኹን እምበር ይኸይድ ብግዜ ድሕሪ ናፅነት ድሕሪ ማለት ኣብ መንግስቲ ኢሳያስ ግን እዚ ኩሉ ተረሲዑ ሎሚ ከምኡ ከም ዝነበረውን ናብ ሎሚ ክንምለስ ከለና ልክዕ እቲ ዝገለፅክዎ ጓዳኣስ ናይ ትምህርቲ ዕድል ኣብዚ ሃገር እዚ ንኤርትራውያን ተኸፊቱሎም ነይሩ እዩ ኣብዘን ዓመታት እዚ ብዛዕባ መን እዛረብ ኣለኹ ምናልባት ብዛዕባ እዞም ሕጂ ዝኣትዉ ዘለዉ ስደተኛታት ንኩሎም እዚ ዕድል እዚ ዘይተኸፍተ ኣይኮንኩን ዝዛረብ ዘለኹ ብዙሓት እቶም ኣብዚ ሃገር ዝተወለዱ ወይ ከዓ ብንኣሽቶኦም ምስ ስድሮኦም ዝመፁ ወይ ከዓ ካብዞም ሓደስቲ ስደተኛታት ናይ ትምህርቲ ዕድል ኣብ ኤርትራ ካብ 12 ክፍሊ ወይ ቁሩብ ናይ ዩኒቨርሲቲ ዕሞም ኣብዛ ዓዲ መፂኦም ገለ ካልእ ትምህርቲ ክውስኹ ዝኽኣሉ ማለት እዩ እዚኦም ኣብዚ ወፃኢ ምስ መፁ መብዛሕትኦም ኣብቲ ዘለዎ ሃገር ብዘሎ ቋንቋ ትምህርቲ ተማሂሮም
ተወዳዲሮም ኣብ ኩሉ ዓውድታት ናይቲ ሃገር ብሉፃት ሰባት ኮይኖም ዲፕሎማስያኛታት ኣለዉ መሃንድሳት መሊኦም ናይ ኢኮኖሚ ሰባት ኣለዉ ናይ ኮምፒውተር ክኢላታት ኣለዉ ናይ ስነ ፍልጠት ኣለዉ ናይ ማሕበራዊ ኣገልግሎት ብፍላይ ከም በዓል ኣገልግሎት ሶሻል ኣገልግሎት ማለት እዩ ኣለዉ እዞም ኩሎም ዘመናዊ ስርዓት ወይ ሃገር ብኸመይ ስርሑ የካይድ ዝፈልጡ እዮም እዚኦም ደቂ 30 ከይመልኡ እዚ ኩሉ ኣጥርዮም ዘለዉ መንእሰያት ክንብሎም ከማን ኣይንደፍርን ኢና ምክንያቱ መንእሰይ ዝብል ቃል ገና ዘይጀመረ ይስምዕ ስለ ዘሎ ኣብ ፖለቲካ ኤርትራ መንእሰይ ክንብል ከለና እቶም ምኩራት ወይ ምሁራት ክመርሕዎ ኣለዎም ንብል ምክንያቱ መንእሰይ ኣይተመኮረን ኣይተምሃረን ዝብል ኣምር ስለ ዘሎ ኣነ ግን እቲ ቀንዲ ውድዓዊ ንሪኦ ዘለና ኣብዚ ደቂ 22 23 ድሮ ምርቶም ወዲኦም ስራሕ ሒዞም ተመኪሮም እኳ ደኣስ እኩል ገንዘብ ሒዞም ገዛ ገዚኦም ወይ ገዛ ዝገዝኡሉ ኣሕ ወሲዶም ገዝኦም ሒዞም ንሪኦም ዘለና ደቂ 25 ምስ ኮኑ ወሊዶምን መፃምድቲ ሒዞም ኣሕባር እዚኦም ኣብ ሂወቶም ብሉፅነት ከየምፅኡ ክቅፅሉ ከም ዘይክእሉ ገንዘብ ክገብሩ ደቆም ከዕብዩ ከም ዘይክእሉ ስለ ዝፈልጡ ኣብ ዝተፈላለየ ናይ ውድድር ምስ ደቂ ሃገር ናይ ዘለውዎ ዓዲ ኣብ ሆላንድ ይኹን ኣብ ጀርመን ኣብ ኣሜሪካ እንዳተወዳደሩ እቲ ዘድሊ ብልጫታት ብሉፅነት ዘጥርዩ ዘለዉ ኤርትራውያን እዚኦም ጠበቃታት ኣለዉ ኣብ ናይ ኢንተርናሽናል ርክብ ወይ ኣብ ናይ ዲፕሎማሲ ዝሰርሑ ኣለዉ ኣብ ፖለቲካዊ ዓለም ኣለዉ ማለት እዩ ኣብ ናይ ቁጠባ ሃገር ኣብ ናይ መንግስቲ ዝሰርሑ ኣለዉ ካብኡ ንሓሊፎም ኣብ ናይ ኢንጂነርነት ወይ ናይ መሃንድስነት ኣብ ናይ መንግስታዊ ስራሕ ዝተዋፈሩ ኣኼባታት ይሳተፉ ናይ መንግስታዊ ኣኼባታት ኩሉ ኣሰራርሓ ክመሃሩን ከምህሩን ንሪኦም ዘለና እዮም እዚኦም ደቂ 30 ከማን ዘይምሉ እዮም ቅድሚኦም ድማ ዝነበሩ ድማ ሎሚ ካብ 30 ክሳብ 40 ዘለዉ ድሮ ኣብቲ ዝብፃሕ ሓላፍነት ዝበፅሑ ላዕለዎት ሓለፍቲ ተባሂሎም እዚኦም ኣብቲ ደንበ ተቃውሞ ይኹን ኣብቲ ደገፍቲ ኢሳያስ ዘለዎ ይኹን የለውን ምናልባት ገለ ግዜ ደቆም ሒዞም ወይ ከዓ ብገለ እስከ ክንሕወስ ኢሎም ክመፁ ክእሉ ኮኑ ብሓፈሽኡ ግን ኣብቲ ሂወት ናይቲ ዘለዎ ሃገር ሰትዮም ኣሎ እዚ ማለት ግን ደሃይ ሃገር ዘይፈልጡ ቋንቋ ዘይፈልጡ ባህሊ ዘይገድሶም ማለት ኣይኮኑን ምናልባት ካብዚኦም እዮም ገሊኦም ዋላ ተቃወምቲ ከለዉ ፀኒሖም ዓዲ በፂሖም ዝመፁ ምስ ስድሮኦም ርክብ ዝገበሩ ንዓዶም ንዘለዎም ስድራ ገንዘብ ዝሰዱ እዚኦም እዮም ስለዚ እዚኦም ዓዶም ዝረስዑ ዘይኮኑስ መእተዊ ኣብቲ ፖለቲካ ዝሰኣኑ እዮም ፖለቲካ ዝሰኣኑሉ ምክንያት ድማ እሳቶም ኣይሓቱን ኣለዉ እቲ ኣብ ፖለቲካ ዓለም ዘሎ ድማ ኣይህቦምን ኣሎ ስለዚ እዚኦም ኣይንረክቦምን ኢና ኣይንሪኦምን ኢና ደንበ ተቃውሞ ገለ ኣብ ዝውድበሉ ግዜ ሓደ ግዜ ገለ መፅናዕቲ ከድሊ ከለዉ ወይ ብዛዕባ ገለ መፅሓፍ ሓደስቲ መንእሰያት ይመፁና ዶክተር ክስቶ ይበሃል ይብሉና 30 ዘይመልአ መንእሰይ ብምትእምማን ሓደ ኣርእስቲ ከቅርብ ንርኢ ወይ ነይሩ ከምዚኦም እምባ ብዙሓት ድማ ኣብ ኩሉ ሃገር ኣለውና ኢልና ተስፋ ንገብር ስለዚ እዚኦም እዮም ነቲ ሃገር ክምነይዋ ዘለዎም ፅባሕ ንሕና ኣብኡ ኣቲና ክንህብ ኢና ክብሉ ክኽእሉ ሂወተይ ኣብኡ ክውድእ እየ በዚ ዘለኒ ኣብዚ ዘጥፍዎ ገንዘብ ኣብኡ ከይደ ቢዝነስ ክጅምር እየ ትካል ክገብር እየ ወይ ከዓ ካልእ ዝተፈላለየ ነገር መምህር ክኸውን እየ ቤት ትምህርቲ ክኸፍት እየ ክብል ክኽእል ኣለዎ ብዛዕባ ሃገሩ ምግዳስ ማለት ምድንጋፅ ኣይኮነን ንኤርትራውያን ደንጊፁ እስኪ ክንሕግዞም ደኽያ ሃገርና ክንሕግዛ ምባል ኣይኮነን ዘድልየና ዘሎ ኣነ ዕድለይ ኣብታ መጻኢት ሃገር እዩ ክብል ኣለዎ እዚ ናስኢና ዘለና እዚኦም ዝጠቀስኩም እምበኣር ኣብኡ ዝተወለዱ ክኾኑ ኣብ ወፃኢ ዝተወለዱ ክኾኑ ክእሉ እዮም ወይ ከዓ
ብንኣሽቶኦም ክንብል ከለና ክሳብ ደቂ 15 ከለዉ ዝመፁ ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ ሓደ ኣብዚ ወፃኢ ሱር ሰዲዶም ዘለዉ እዮም إرنا هنا إذاعة إرنا الدولية ካልኦት ምዚ ስርዓት ኢሳያስ ዘምፅኦ ስደት ዝወፁ ዝበዝሑ ኤርትራውያን ድማ ኣብ ኤውሮፓን ኣብ ኣሜሪካን ኣብ ኣውስትራልያን በፂሖም ኮይኖም ብፍላይ ኣብ ኣፍሪቃ እውን ክጠቅስ እየ ግን እዚኦም እንተኮይኖም ብፍላይ ኣብ ኣሜሪካ ዘለዉ ኣብ ካናዳ ዘለዉ ኣብ ናይ ንግዲ ዓለም ኣትዮም ኣለዉ ትምህርቲ ከይፀገቡ ዋላ ይኹን 12 ክፍሊ ትምህርቲ ዝነበሮም ገሊኦም እውን ክሳብ ኣብኡን ዘይበፅሑ ክኾኑ ይኽእሉ እዮም እቲ ሃገር ግን ብስራሕ መሊኾም ኣለዉ ሰብ ዘይሰርሖ ሰሪሖም ይኹን ዕፅፊ ሰዓታት እንዳሰርሑ ኣብ ኣሜሪካውያን ኣብ ዘይበፅሑ ካናዳውያን ኣብ ዘይበፅሑ በፂሖም ናይ ኣሜሪካ ተመክሮይ ኣብኡ ኣብ ዝኸድ ኩሉ ግዜ ዝረኽቦም ዝነበርኩ ለውጢ ክመፅእ ዝደልዩ ኩሎም ገዛ ካብ ሓደ ሓሊፎም ኣብ ካልኣይ ዝበፅሑ ገንዘብ ፀገም ኣይኮነን እንታይ ክንሕግዝ ዝብሉ ይረኺቡ ገንዘብ ፀገም ኣይኮነን እንታይ ክግበር ይኽእል ክንገብር ንኽእል ትብል ዝብል ሕቶ እዮም ዘቕርብሉ ነይሮም ወደት ኣብ ኣሜሪካ ዝነበርኩ ዝተፈላለያ ከተማታት ኣብ ሓፂር ግዜ ኣብ ዝበፅሕ ኩሉ እየ ዝብሉ ስለዚ እዚ ዘርእየካ ብትምህርቲ ኣብ ዝበፅሑ ጥራይ ዘይኮኑስ ብገንዘብ ኣብ ሓደ ነፍሶም ክኢሎም ንካልእ ክኽእሉ ዝኽእሉ ሃብታማት ክንብሎም ንደፍር ኣፅሪና ኣለና ኤርትራውያን እዚኦም ዕድሜኦም ክንደይ እንተይልና እንተበዝሐ 40 እዮም እንተበዝሐ ሃገራዊ ኣገልግሎት ዝጠዓሙ ሰማይ ካልኣይ ዙር ክሳብ 5 ዙር ክሳብ 10 ዙር ዝነበሩ እዮም ደምሩ ነዚኦምን ነቶም ተወሊዶም ዝዓበዩ ዝበልናዮምን እዚኦም ኩሎም መንእሰያት ኢልና ክንፅብፅም ክኢላታት ብጀካ እዚኦም ኣብ ኣሜሪካን ኤውሮጳን በፂሖም ዘለዉ ንብሎም ካልኦት ድማ ዘለዉ እዞም ኣብ ኣፍሪቃ ብፍላይ ኣብ ኡጋንዳ ኬንያ አንጎላ ደቡብ ሱዳን ዘለዉ ኤርትራውያን ከምኡውን ኣብ ኢትዮጵያ ዘለዉ ብፍላይ ግን ኣብ ኢትዮጵያ ገዲፍና ኣብቲኦም ካልእ ዘለዉ ኣብቲ ዘለውዎ ሃገር ፈንጢሶም ፈናጢሶም ተቐልቂሎም ኣለዉ ነጋዶ ሰብ ገንዘብ ኮይኖም ኣለዉ ካብ ዓዲ ናብ ዓዲ ኸዱ ኣለዉ ብዙሕ ኢንቨስትመንት ገንዘቦም እንዳረከሱ ናብ ወፍርታት ይኸዱ ዝፅግሞም ዘሎ ናይ ወረቀት ፀገም ኣለዎም ናይ ፓስፖርት ናይ ምንቅስቃስ ግዜ ጡርጡራት እዮም ምስ ገንዘቦም ከለዉ ምክንያቱ ምስ ኤርትራ ዘተኣሳስር ሓደጋታት ምስ ኤርትራዊነት ዘተኣሳስር ሓደጋታት ስለ ዘለዎም ክቕልቀሉ ኣይክእሉን ኣለዉ ተቐልቂሎም ንሕና ለውጢ ንደሊና እሞ ክንኣቱ ክብሉ ኣይክእሉን ኣለዉ ኣብ ኣኼባ ክርከቡ ኣይክእሉን ኣለዉ እዚኦም ግን ንኩሉ ንግዲ ፈሊጦም ኣለዉ ነጋዳይ ማለት እዚ ስርዓት ኢሳያስ ዝሃቦ መፀለሚ ቃል ኣይኮነን ሰብ ዋኒን ንግዲ እዮም እዚኦም ገንዘብ ንሃገር ከመይ ገይሩ ይኣቱ ንወፃኢ እንታይ ንሸይጥ ንህዝቢ ዝጠቅም እንታይ ንገብር ዝብል እቲ ብሕታዊ ክፋል እዩ ንመንግስቲ ዝሕግዝ እቲ ብሕታዊ ክፋል እዚኦም እዮም ናይ ብሕታዊ ክፋልና ናይ መፃኢ እዚኦምን ኣብቲ ደንበ ተቃውሞ ክንሰምዖምን ክንሪኦምን ኣይንኽእልን ኣለና በቲ ሓደ ወገን እቲ ዝበልክዎ ናይ ዘለውዎ ሃገር ዘይተኣማምኖም ስለ ዝኾነ ክቕልቀሉ ብፖለቲካ ኣይደልዩን ኣለዉ በቲ ካልእ ወገን እቶም ካልእ ዝበልኩ ኣይንናድዮምን ኣለና ንዖም ዝኸውን ቃላት ኣይነስምዕን ኣለና እንታይ ይገበር ኣብ ዝበሃለሉ ግዜ እንታይ ይገበር ማለት እዚ መውፂ ከም ጸሎት መውፂ ክሳይና መውፂ መጀመሪ ዘረባና ጌርናያ ዘለና ኣይኮንኩን ኣነ ዝደልዮ ዘለኹ ንኣብነት ንመንእሰያት ነተባብዕ ንኩሉ ሰብ ዘተባብዕ ነገር ንግበር ወዘተ እዚ ከም ሓደ ኣቡነ ዘበሰማያት ኮይኑ ኣሎ ኩሉ ሰብ ዝደግሞ ኣብ ግብሪ ግን ዘይድገም ነገር ዘይግበር ነገር ኮይኑ ንሕና ንብሎ ዘለና እንታይ እዩ እዚኦም ናይ ግድን ኣይኮነን ኣብቲ
تداليو زلو نايدن بتقاومو معدي كمتو بتساتهم زمسلهم أبز خونه بوتا البوليتيكا إرترا كساتفو نتبابعهم ألنا زيوتي كندي بدهون لومي البوليتيكا إرترا أزيو قدلت زرقي زلو مداي معدام أبتي السخا وينحنا زدالنا يوتراي إيو زسمع زلو معدام سوقنا يكونن نصا يخوم أبزلخومو زدلخومو سلفيك تقومو ودبك تقومو ندليو لنا بجاخوم نعاخوم زطعمكم سلف دليو تزيد أخلكم لما تكون ناي موياويان قبرو ناي زخونة قبرو ويلكاميو يدللو نقادو أبوشت إرترا مساعتكم تقبرو نقر أب حجي تمولو مدب قبرو محبرات قبرو كبهالو مخنياتو ازي بوليتيكا حج ماتيو زلو اب صبيب نقاله نقر زفنفن نقاله نقر طراي زسمع قالات يمصالو لك كمتي ابتي سرعتي ساس كلنا بحالن زي بحالن زفنفنن زدقمن نقرات يسمع برعاياتاتو ابزي وشت دنبه تقاومو نابنت مقام بوليتيكاو سلفي ويحدش ود مفتان بفلاي مهورات ويكا نعشتو بينهم كيدوم كمزينا خنقبر زولو أجوهم بزيحو ودب بزيحو سلفي نسمر نزتي عادلن يوزي زبل جرحو يزبزح ازيهم سلطان دليوم يوم كم وزقبرو زلو سلطان دحر نمقباتيو تقوى يوم أبو نمخاد يوم كم زقبرو زلو حدا مهور حدا مكور من اساي قدسني مسب زباس على عين سب زعطيلو مش قراري مالي ስለዚህ ኣብ ገዝኡ ሎ ዝፈልጦ ስለዘየለ بسلام ይነብራሉ ማለት እቲ ነፃ ኮይንካ ንህዝቢ ዘይሃሲ ግን ከዓ ንዓኻ ድማ ኣብ መጻኢ ዕድል ናይ ዜጋ ዝኸፍተ ዕድል ዝኸፍተልካ ግበር ዶብ ዘይብሉ ክበሃል ኣሎ ጽባሕ ሃገር ካብ ኢሳያስ ምሰላቀቅናያ ኣውያትና ኣበል ለኹም መንእሰያት ምጹባ ወጻተኛታት ክንቆጽር ኣይኮናን ንዓኹም ኢና ንጽበ ዘለና ክትብሎም ክትጅምር ኢኻ ክንጅምር ኢና ማለት ምጹ ድማ ብድድ ኢሉ ኣይመጽእን እዩ ድሮ ብዛዕብኡ ነፍሱ ኣዳልዩ ክሳብ ዘይጸንሐ ኣይተኣማመን እዩ ኣብ ስቶዲየም ዘለው ከምዚ ዝብሉና ዝነበሩ እንዲዮም ክብል እዩ ሎሚ ግን ምሁራት ዘድልየና ፖለቲካዊ ሰልፊ ከምዚ ዓይነት እዩ ምሁራት ክብል ከለኹ ሕጂ ነዚኦም መንእሰያት ማለት እዩ ንከምዚ ዘተባብዕ ፖለቲካዊ ሰልፊ ጌርና ንሕና ንመጻኢ ኤርትራ ምድላው ክንገብር ኢና ክብሉ ክደፍሩ ኣለዉ ኣበይ ዝመፁ እዮም እዚኦም ኣብዘን ዘለዋ ውድባት ዘይኣትዉ ዝብል ፀርፊ ወይ ከዓ ኣንጻርነት ክፈርሑ የብሎም ግደፍ ነዞም ዝበልክዎም ኣብ ትራዳርና ከማን ዘየለዉ ኣስማቶም ዘይንፈልጦም እሞ ክሳብ 100,000 ክግመቱ ዝኽእሉ ኤርትራውያን ኣብ ኩሉ ዘለዉ ግደፍ ነዚኦም ኣብ ውሽጢ እቲ ማሕበር ዘለዉ ምሁራትናን ምኩራትናን መንእሰያት ድማ ብዘይ ትምህርቲ ይኹን ብዘይ ተመክሮ ሓያላት ብዙሕ ነገር ክገብሩ ዝኽእሉ ገንዘብ ረኺቦም ገለ ክገብሩ ዝኽእሉ ኣብ ውሽጢ እቲ ከም ሓፂን ናሕሲ ኮይኑ ብልዓሊ መኸዲ ዝሰዓነ ፖለቲካ ዓፊናዮ ማለት ፖለቲካና ቀስ እንዳበለ ጥራይ ዝኸይድ ኣብ ኣክሽን ዘይኣምን ኮይኑሎ ንስመር ዝብል ቃል ይወፅእ ኩሉ ሰብ ኣሜን ይብል ንዘቲ ዝብል ኣሎ ኣሜን ይብል ኣኼባ ጌርና ወርክሾፕ ጌርና ነጽናዓዮ ኣሜን ይብል ኣብዚ ግን ኣይሓልፍን ኣሎ ብዙሓት ውድባት ብሓደ መጽአን ክሰርሓ ኣለወን ዝብል ኣሎ ጽላል ዝብል ቃል ኣሎ እዚ ኩሉ ጽቡቕ ቃላት እዩ ዝጽላእ ኣይኮነን ግን ቀልጢፉ ኣብቲ ዘድሊ ክበጽሕ ዝኽእል ኣርክበልናን እዩ ዘሎ ንድሕሪ ኢሳያስ ኣይቀራርበናን ኣሎ ኣይቀርበናን ኣሎ ኩናት ክውላዕ ተቐሪቡስ ገና ስንቂ ኣይሓዝናን ጠያይትን ኣይሓዝናን ከም ማለት እዩ በትና ውራይ መርዓ ቆፂርና መዓልቲ ኣትዩ ተቐረብናን ገና እኽለማይ
ዝኾነ ይኹን ነገር ኣይገበርናን ከም ምባል እዩ ምናልባት ኣብ ስድራ ቤታት እንተኸይድና እቲ ሞት ዘይተርፍ ምዃኑ ንወለዲ እንዳፈለጥናዮ ብዕድመ እንዳደፍኡ ከለዉ ኣብ መንጎ ደቆም ክከፋፈል ዘለዎ ሃብቲ ይኹን ውርሻ ይኹን ብዛዕባኡ ዝገበርዎ ነገር የለንን ክንብል ንኽእል ኢና ምክንያቱ እታ ሞት መዓልቲ ስለ ዘይትፍለጥ ንሕና እውን ኢሳያስ ዘልግሰሉ መዓልቲ እታ መዓልቲ ስለ ዘይንፈልጣ ደቂስና ኣለና ምስ ኮነት ግን እዚ ኩሉ ንቁጠባና ምድላው ዘድልዮ ነገር ቀረበና ተሪፍዎ ዘሎ እንታይ እዩ ከም መጠቃለሊ እቲ ጭርሖና ክቅየር ኣለዎ ብክልቲኡ ወገን እየ ዝብል ዘለኹ ብደንብ ተቃውሞ ጥራይ ኣይኮንኩን በቶም ንኢሳያስ ንድግፍ ኣለና ዝብሉ ነቲ እሳቶም ዝኣምኑሉ እዚ ስርዓት እዚ ክኸይድ እዩ ነቲ እሳቶም ዝኣምኑሉ ኢሳያስ እውን ምስ ከደ ብከምዚና ክነካይድዎ ዝብሎ እንተልይዎም ንዕኡ ዝድግፉ ሰባት ከጥርዩ እንቀሳቀሱ ኣለዎም ማለት እዩ እሳቶም ናቶም ንግደፍ ግን ብዛዕባ ናይቶም ለውጢ ንደሊ ዝበዝሐና ህዝቢ ግን ጭርሖና በብ ዘለኻዮ ንድሕሪ ኢሳያስ ተዳሎ ሙያውያን ናይ ሙያ ማሕበር ይገብሩ ፖለቲከኛታት ፖለቲካዊ ማሕበር ይገብሩ ወይ ሰልፊ ይገብሩ መሃንድሳት መጽናዕቲ ንድሕሪ ኢሳያስ ይዳለዉ እዚ ክውፍዮ ዘይኮነስ ገንዘብ ክረኽብሉ ድዮም ትካል ክገብሩ ድዮም ብዛዕባኡ ይሓስቡ ጽባሕሲ እዚኣ ምስ ኮነት ኤርትራ ነፃ ምስ ኮነት ኣብዚ ንግዲ ኣትየ ኣብ ከምዚ ዓይነት ወፍሪ ክኣትዮ ክብሉ ኣለዎም ነዚ ኣጆኹም ዝብሎም እንታይ ትገብሩ ኣለኹም ዝብሎም ዝሽልሞም የድሊ ብፍላይ እዛ ምሽላም ትብል ነገር ኣብ ፖለቲካ ኤርትራ ይኹን ኣብ ሕሳሰባ ኤርትራ የላ ምንቃፍን ጎደሎታት ምውፃእ እንታይ ኮይኑ ምሽላም ግን ንዝኾነ ተበግሶ ዓመት ዝወሃብ ሽልማት ክህሉ ምፍላጥ ክህሉ ንመን እዩ ዘተባብዕ ነቲ ሙያን ክእለትን ኣብ ውሽጡ ዘለዎ እስከ ኣነ እውን ኣብ ሰበይ ክፍለጥ ክብል ኣለዎ ሎሚ ክፍለጥ ዝደሊ ሰብ ከም ምሸላ ልዕሊ ሰባ ዝተቀልቀለት ምሸላ ወይ ዑፍ ወይ ወንጭፍ ዝበሃል ልክዕ ከምኡ እዩ ገይሩ ዘሎ ቅልቅል ዝበለ እዚ ግቦ ደልዩ ጽባሕ ስልጣን ደልዩ ቦታ ክሕዝ እዩ ምዝ ስርዓት እዚ ምትእስሳር ስለ ዘለዎ እዩ ወዘተ ዝብል ዘረባ ስለ ዝመጽእ ነቶም ንጹሃት ሸቅሮ እጂ ሎሚ ተለሚዱ ዘሎ ሸቅሮረካ ወይ ከም ነውሪ ክቁፀር ስክፍክፍ ዝብለካ እዚ ዝበልክዎ ንስልጣን ምጉያይ ዝብል ውድባት በዚሐን ዝብል ንምንታይ ንቅድም ዘይዝትዩ ንምንታይ ሓድሽ ስጉም ትወስዱ ዝብል ህዝቢ ኤርትራ ሓሚቁ ዝብል ኣውራጃዊነት ሳዕሪሩ ዝብል እዚ ኩሉ ዘይ ጠባይና እዩ ህዝቢ ኤርትራ ኣይሓመቀን ሓሚቁን ኣይፈልጥን እዩ 200,000 ተጋደልቲ ሓፋሽ ውድባት ኣሰሊፉ ናጽነት ዘምጽአ ህዝብን ስድሩኡን ደቁን እዩ ዘሎ ሎሚ እዚ ሓሚቁ ዝበሃል ኣይኮነን መገዱ ይደልሎ እዩ ዝበሃል ዘይተጸበዮ ኩነታት ስለ ተፈጥረ እቲ ዝጸበቐ መገዲ ይደልሎ ሰላም ደም ፍሳስ ዘይብሉ ሰላም ገይሩ ለውጢ ከምጽእ ይደልሎ እዩ እምበር ህዝቢ ኤርትራ ኣይሓመቀን ካብ ኢትዮጵያ ሓመቀ ካብ ኣፍሪካ ግን ህዝቢ ኤርትራ ሓሚቁ ሃዳሚ ኮይኑ ኣውራጃዊነት ሳዕሪሩ ወዘተ ዝብል ይመጽእ እዚ ናይ ህግደፍ ዘረባ እዩ ናይ ስርዓት ኢሳያስ ዘረባ እዩ ተስፋ ክቁርጥ ንሕና ግን ደቀሰ ኤርትራዊ የለን ሓንቲ ዜና እንድሕር መጽኣ ኩሉ ኤርትራዊ ዘለዎ ቦታ እንታይ እያ እዚኣ ጉዳይ እዚኣ ዝብል ህዝቢ እዩ ወፃኢ በፂሕ ሄሉ ዝደቀሰ ህዝቢ የብልና ስለዚ እቲ ንመንእሰያት ንሰብ ገንዘብ ዝገበሩ መንእሰያት ንትምህርቲ ዝጸገቡ መንእሰያት ተመክሮ ዝጸገቡ መንእሰያት ቦታ ዝህብ ፖለቲካ ክህልወና ኣላዎ ብግብሪ እዩ ድማ ኣርእዩና እስከ ክንሽልመኩም መደብኩም ኣምጽዎ ኣገናዕ ርኢኹም ዶ በዓል ክስቶ ደቂ ክስቶ እዚ ገይሮም በዓል ክፍእል ኣሎ ሓደ ናይ ብሽክሌታ ተወዳዳሪ ስዒሩ ምስ ተባሃለ ኢና ንንእዶ ክወዳደር ኣብቲ ዝለዓለ ቱር ደ ፍራንስ ወይ ኣብቲ ዝለዓለ ጂሮ ዲታልያ ክብል ከሎ ዘተባብዑ የለን ክለብ የብሎምን ከምኦም ክኾኑ ዝደልዩ ዝጽዋዓሉን ኣጆኹም ዝበሃለሉን የለን ስፖርት ኩልና ንጸልኦ ስለ ዘይኮነ
البوليتيكا إرترا أتيو هيكون كون زارب زلو جن مسفلتنا يوم رأينا نزارب لهم مالتي نزيهم بلوسات وي أكتر دخونا بأمريكا لو لكعكم ودما أبقالي ناي نقدر علب كنا أدو لوهم شلمو لوهم تكون بلوسات مرحناك بحالو لوهم اسكان نصبح زخون نجر دليوكم بحالو إذا جزيزيا بركة جزيا من البات نبتاع سلاك زي كما تيو نحنا أب أخيباتاتنا أب زتنان تسميرنا خلنا لو تكمتيو حنتي نجر أبيدنا كحزنا خلنا أخيبا يتلقن زتا يتلقن كن أخيبا يكون زتا كلام له كله له إذا أخيبا نصبح كمزين مجمار تقبر زلا زازته مسودعنا حدا مدباوت إنا خن كيدنا خبهلا لهم برزته من تزته خوين من نقاف حدا نزولو فليس كافلاليس كامزراب إزي أيكونن إتو بوليتيكا خوم زلو إزي دفرت يدليو أبزي بحالي بوليتيكا وبحالي فنسو نحنا كمزينا خنقف ندلزلنا عفو ما ينحسننا كنتصيرنا تباوي نخلو يسمع زلو إرتراوي في الله وشتي عدي زي كونس أول سعين زلو ببز مثلهم ن دحري ساس أبز قبر نجر مدبات كوتشي ولك زي كونس بكوب مالتي البوليتيكا مدلاو بوليتيكاوي سلف مقبار كدلي ن مثل المطبخ ناي موياويان حبر جيركا نصبح كقبر زلو قبلو من حزبي يصوب جمرو لهم كمزي خبرنا ندلل لنا زبور كونو لهم ناي نقادو محبر وفري بخمين أكايد بانك خمين قبر لهم عبا بانكن عبا جنزبو من بزعبا لق أحزر خبولون كاب حجي بأكوب بمحبر حادي حيلك فتقولو أزيو مدلاو نصبح مالك بعر ملقتيا حليفة خون سبق حليفة خون صفا قبر كوروم دافع عندنا زود حنكم راديو إرنا أزي تكتاتلو زلهم كاب كتما باريس بغد تازفنو دمت راديو إرنايو نمزخارو كأندين اتبازينا كسمعكم حيلاير إرترا كاب كلتشان عصر تغلتن كساب زيناي حموشتن حسي زقاتمي حدقا هليكوبتر كلتا دك نسيو زركبوم بوحدو عصر تغلت بررتي بإسان كموتن سدتن كم زخسرهم مستتكال كربز زلو موغنات نريدي إرنا قليسهم بزي كازي أبزي شوعات عمتات نابي إثيوبيا سعود عرب إيطاليان كالوت هاجراتن استسدو بوحدو شمون تابررتي كم زلو اتوم نزا حبريتاز الأخو جنات أرديوم منيسر قدات وصا إيطاليان مع كان قلع حبرات هاجرات يونيسيفن إرتراويان قلعونا بسدت كي وحزن مكل خال زعلمي نايستات 1 مليون يورو زتفلالي مدبات أب إرترا كايدو مخانم ات منيستري زحلف سمون أبزوصو مجلس يافليتو إيطاليا نزي أب إرترا زركبو قلعو زدهب بروجكتات كم مفتني مدب تبق زلا سودان ليبيان مأكلاي بحرن سجيروم نابتا هاجر نايزاتو بزحي بزي ألاي زمتصو إرتراويان تحت عد مقلعو إنا زيادة يمتص سلازليو رواندا أب مداغوني معسكرات ليبيان نيجرن زركبو أما إسدتنياتات هاجرات أفريقيا كتقبل كم تخلاف ليتا رواندا كاب ليبيان نيجرن أما إسدتنياتات نمقبل دلوتي كم زلا تقل زلا أكال نايتي أب كلتا شحن 10 شوعاتن زاتوتو أستات 13 سدتنياتات أفريقيا ناي مقبل مبسعيو رواندا أقدم بس من إسرائيل بزبصحتو سممع أب إسرائيل كاب زركبو مبزحتهم زيكاتات إرترا زخونو سدتنياتات كتقبل مصنح زفلتيو انتخونه حيالو كابتوم نابتا هاجر زاتو إرتراوان سدتنياتات مسلاتهم بقبو كي تحلوه أب حماق كنتات وديقوم بدلالو ناب يوغاندا كسغرو كمز تقدديوم زتغزو أزي دمت راديو إرنايو ملختاتكم ناب راديو إرنا أبز مدب زي كاباخم كاب سمعتنا نزمتو رئيتو نقفيتا ما أرمتان كالإنزقربلو مدبيو سلام عدالوتي راديو إيرانان تخطاتلتان كاب كاليفورنيا أمريكا نقصة قبر مريم يبهال أي سرحو تبل أرستحيزة مسيح اللخو أي سرحو نزي أرستي زمرز كل مخنيات أتو كيدان حقوس استبحالو سب مس غازيتانيا حرقو قالتا أب 10 شمونتن 25 حملة
كتشحن أثرت شعتن أبريديو إيرانان كومون أبدنت إيرترا مس ناز زبحالن أبز جبروق على محتتن زرربن بزعبا بايت واشنطن ديسن بزعبا جوجيلا مصنعتي حجراو سنيت نمدحان حجرن حزبن زبلو زحنخن زسدممن زي حلفنتاون وقصا سمعنا تجنزبنا تا أيسرحو تبل الزراربا دما الزخاخيراتنا اسكي أتوخدانا حقوس زبلو بحبر نستوعللو قدامي أتوخدانا حقوس بسمعيتن بزي حدا مرقاقتن حقنتن بزي حلفنتاون نتي بحفاش حزبي إيرترا توكيلو زقومن زسرحن زلو بايت واشنطن ديسي بوقعي كفرس ألو إلو كالاي أتوغدانا حقوس نتي قطرهم كبسالاسان لعلي زخونو دك أنستيو زركبون كل حبري إيرتراويان زحقوفي نايل علوت مهراتن مكوراتن متخخاب بمسمعتي قجيلي هاقراو سنيت نمدحان هاقرن هزبن زفلتو بفلاي حدا كاتم أبالات أزيو مهورون بزوح أبت مسمعت استواسعن دكتور صلاح الدين نور زبلو كتقصو ريبيل انت إلنا ريبليس كنبل ألنا يبل مالتو نسرعة قدف تقولنا نقليه كنبل كلنا أقدمنا متكأتان سلاما فتحا ديمقراسا زرقادت سرعة حاسبنا سريحنا عدالينا كنت نحلنا كابزبل نلعل عمتين شدش تورحن بزي ولا حادة كله في كفيلهم كدم حجي زي ترعين زي تفرحن قبراوس راح سريحهم 4 عبيت دوكمنت سندات عداليهم من هزبي إيرترا جوبا نزبلوه أتوخدانا حقوس نزون أنا عيسومون كبرت كليومون سالساي أتوخدانا حقوس نتي بروفيسور أرقادة بساي أبسانة إسران كلتن أسرتت شعتن أبوال توك حدري جاقانونا قريبهم يأكل كما يجيرو علامه يوقع بزبل عرستي نزهابون زغربون سفحين حبتامنا استمهرو حجونا تغيدان حقوس بروفيسور أرقادة بساي ناي حساب مهورن بر بوليتيكا انتاي أفليت اوو كبلو أبتي أبنقابا زبلوو راديوم أنا عيسومون أنا شيومون هو فابريكا هقدف نهزب إيرترا بستفلاليه من قدي كفافيل كان قجاجيل كان هاقفريس كان بيت كان مقنا يكوينو بفلاه هقدف أبزي اوان زي تأدنا كبيت جنزبن وصعان جيرو نمعبال يأكل كفرسون كبتنون ليتن معالتن يشفرح سلازولو نزي كونو اللو كوعيزي ህዝቢ ኤርትራ ድማ ነዚ ከስተብህለሉን ነቶም ሓለይቲ ህዝብን ሃገርን መሲሎም መርዚ ዝንስንሱ ዘለዉ ከለልዮምን ክፈልጦምን ዓገብ ክብሎምን ዝግባእ ይመስለኒ ኣብዚ መፅእ ሰሙን ተሪፉኒ ዘሎ ብዛዕባ ኣቶ ኪዳነ ሓጎስ ክዛብ ንራኸብ ሰናይ ቅነ የቐኒየልና ሬድዮ ኤረና እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ هلو راديو إيرينا أنا خفلي خب حسن أنت قبل ذلي مثله هو إيرترا زي نفلت حسم مكران نفلت بتنتن وإذي لك خقلت زيك الإيرتراوي أبقودناتات إيرتراوي أم مقالة الدربي أبقودناتات إيرتراوي أب كامبالا أب يوغندا أب قدراتات إيرتراوي أب سودان تزحزحوا فقدو أسربيتات إيرتراوي أب ليبيا أفقدو أسربيتات سلازي انتهيو مفتحي إذا حانت مفتحي تكون تخيل تسمامعها مكلاس إذا أب دقدد الحيلي كله سميرو بحاد خوينو حدا مريحنا تقيمو أمو بغض طبع عنتيرو إذا أول شيء الله قال لك سريحي عند حريقيلوسي بزي كنت أبان تاي قبر إذا سرعت مرة خبيتاتنا يتو وتدراون كل أسير وايو أبتحتيو كام دا أتوغير واتكود ناتو سحيبو وايو زوخونا خو قبرونا يقول لهم ساتم بدق غير كأتيها السوزيك ودا تورو مرة خبيتات
جيركا بدقيق نجر نحر زي جبركا زو رايك اللي خجبر زغل حيلون خجبر رايك اللي سلازي إذا حسب الله خيل الله إذا كله حسب إذا حلف زلا إذا من بتتهنزي إذا سرعة زخل الله مفتحي بوقت راح يفتح ذاك قلب سلازي ما بيجهو كابزن لعلي طفقات يلن كابزن لعلي وردت يلن أبزي إسرع عمت خسرنا وخسرات كاب زبن تركي رئينا دي فلت بتتان رئينا دي فلت مكراين أحلفنا لازم يجاهم أبزي ربيعات تشاو هلو أنا خابي هساني مع الشبال إرترا بكي أزعزل كنا تتودي نحن لنا كل زفل دايو قل انتايت مفتحيو نايز كل انك مفتحي شكر زي ارترات الله سرعتي سلازي زي سرعت زي كله قديفنا نزي سرعت زي بخمين وطقو كتاب حجي استقبرنا قريلا بدقفة توديبو كله تسمعني وفحنا نسكرو أكيبو متى ما هو شيء زنقص وزلو أقبل دعريس مسحرهي دعريس هذا الله لعل تحت المبلي دعريس هذا الله انت حيزة من وانك حواسو زهر له ورقة سوتنو ودلو قحسب دي منو سيملو عرفت مكلخ كل حقن دخوينهم كم مكلخ على يسكا تسرع تقول يروح يدرسي إيشا صفوركي أبرها أبسوا زجورة على متى كل سب كم سمعوا أبزا هاجر دخود زلوا سبات حدا خفا حدا خبابي جنوبر سبات ويكادك حدا خبابي يوم كل تسمع تعمز جرمي زمالة كاترجمو ديك حدا خبابي يوم دي الجفوني ديك حدا خبابي يوم نزي نابرا نايز هاجر يقبلوا زلوا دك حد خبابيهم ثلاثة يزولوا فقامتي ويكا إشياء سافور كي أبرها إرتران كلنا دك حد خبابينا كلنا إرتران دك حد خبابينا فلا لي خاخت جزس لزلها هم تقول لها هم ساعمتني إرترا فلا لي خا جزيك يا أخا بأورجع النت بحيمانة فلالي خاجي كان يا اخي اساس حجيجن فريدنا كاكوينا جخل حزب إرترا تليكا فوقي لكالو قلقت كون تبيكا سلازلو حجتك تيمكا يا اخي اساس فلالي خاي تتجزيني خا يا انت تسددك من كل إرترا وتسديدي او حدا خبابي كونن كاو كل خراب تسديدي فلتك من فوقي لكا حزب إرترا سبحانه على خبابي خابي أبي إرترا عدي بالكا عودي بالكا إساس خان على خبابي خابي خبز على خبابي اختزار مشلي بالكام أنت خنا جركاز ده لكن كلنا إرترا عندك حدا خبابينا كلنا إرترانينا يا فلت لك أنت نسحقنا عدا خايف اللات عودا خايف اللات هم ساعمت نسبي إرترا تلاقيت كالليها أنت حجينا عخازر وخاد بسمع سبيلا فويلك أسبي إرترا كريك هيدا الميزة اللي غني لي زي دمت راديو إيراناي سلام إيرينا أو እግዚአብሔር ንኤርትራ ሰላም ጌርካ ንኤርትራ بسلام ዝመርሕ بጽቡቕ መገዲ ዝኸይድ ሃይማኖት ዝሕዝ ኣስላምን ክርስቲያንን ብግቡእ ዘስተባህል ማእከላዊ ዳኛ ፈጢርካ እግዚአብሔር ሓገዝካ ከተወፍየላ ነዛ ህዝቢ ነዛ ብርክታ ሃገር ነዛ ብርክቲ ህዝቢ بسلام ከምቲ ናይ ቀደም ከተቆማ እግዚአብሔር ንጽዋዓካ ኣለና እግዚአብሔር ሰላምን ቅሳነትን ንኤርትራ ህዝቢ بسلام መራሒ ሓደ መራሒ ጌርካ بسلام ከተንብራ بسلام ከተሕድራ بسلام ከተቀምጣ ነትኹል ብዝከኣሎ ኩሉ ትኽእል ኢኻ እግዚአብሔር كل تجبري خام እግዚአብሔር ነዚ ሁሉ ናትካ እዩ እግዚአብሔር ነዚ ሁሉ ክፋእን ፈገምን ዝረክብ ዘለሰብ ኣብ መሊስካ ኣብ ዓዱ بسلام بقسامة كتنبرو
نتو كل زكال كاخد قبلنا እግዚአብሔር نلمنك لنا عاود اب كل عالم كا سلام سدد እግዚአብሔር كلنا تكايو كلن حزبك ايو امو بسلام كتنبرنا بسلام عدنا اتينا بسلام كنبر كتحجزنا كل نلعخان نلمنا لنا بدحان كنو شمي جنة البحر أذي إذا كتاتلو دلخو حرب على متأيق تقبرو دلان كامل نتولدن نايبايتو أمريكا بعلات قامو دلات مسر كم جورناليستي تبقيو كن بعلات بدفو نزي سرح زي نكتبلون دلات مسر كمايو نتصور زي كونه يحطو تحت تالا مثلني كابزي مرداري ساتهم يسرحو اللو إذا خالق سرح دريقة سريح نايبيني ولا بجلخ قبر خيري بتصقمو نقر إلا تحريا مجرشتا كرخبو كلهم اي تغورو خالو بايتو تغورو يلوم اي تزاربون ساتهم اندحنا يزخون عدلوا غيرهم يمصو مسوم يمصو تزيكونه بدفو كم تسمع له ولا منغستو تكلو እዚህ ሲል ከተቃውሞና ታይዝ መስል ዘሎ ስለዚህ ሰብ ጆርናሊስት ስለዝኾን ኮም ዓይነት ጻፍ ትገብር ይብላን ይብልኩም አለው አንጽና ብሏለው ከተንጻሎም ካለው ዋቶም ሰባት إذا نسب كتسمع في إفرع عنك توصل هيكونتن كل شيء تحدث كلها حتى أخذ نتصور اللواء نسات قامي ديا جورناليست ديا عقالات ديا كتدلهم قاعد في النيرة ستنقل من قصقاس كاليوم يكوجو خل سوي لين نرحب يقولوا إذا قاعد تودي أنا جرا يكون عند حد اليوم ولا 10 دقيقة بيتو غيرهم كان يتحوسنا أو اسم مقاومة في سرعة مقاومة يبدأ عنبر أو أمريكا هنكذا خفلك هذا موزيلا thank you أبراهامي كذ أجر جرمن أقدم ذو خبرن زحزن حونا تاو سلامتك أقرب لكم فتو كلكم أبالات ردي أرنا تقبروا استواتوا قبل علي حزب إتراء تمحال فحبريتات نامسكونكو بزي أقاطع مجن نخلهم إلتراويان فلاي أبدم بفتحي إنقاس قاسينا زبل السبات كم محل فوز اللقو مدخت لني استغان تايو بزحت دليت فتح تباحي لهم كوينهم نزخونا من خابخون وين حانت زربان دافن شالكان دابل كان من نقافنا نحجتك ازي سب كوينو أفسرح جو فرسب كقاقا قدنتيو نتزقاقا جيجا كتقرم ودعال زبا كامبر أميديا وسيخا زبان تايبا أو راجا وبان تايبا أو راجا كاب كده مستنحي تقام نير وديو أو راجا قدمي هقدف أو راجا هاتي إرترات تقام نير وناب كده هقدف أو كده هقدف عين برانن إذي أو راجا ويزبها النقر زمصو من ينتر عيلكا هقدف سياسي بحثيرو بولكو نزي أوراجا زبحال زمطو بسياسي لمنتاي أب سلطان نخنبر كفافيلكا كي ترى رادا خان نخنبر ها ودا حماسي نخاوه بعال فلان بعال فلان دكا كل جزايد خمس دنيا مزبلها دا كل جزايد نخاسها زم دكا حماسي دا خمس دنيا مزبلها كوم دابله ندبلا لنا زنبره خصابج هذا بار عنا زلي نحن خاطقن تقمنا طلعتنا سلازي لنا نساس كم فتاوينان كم حدا جينا إرتاون جرنا سلزوسنايو أمها زيناتو سلزحبنايو دي عقمو زي قبورو غيرو زي سرحو سريحو زي ولو إيلو دابلنا بعلنا ندا تعرارنا قالعتن دابلنا زي سيادنايو سبي جن ها كم زي باورا جابا بمنتهى بأزي كونه تمال غلمة يغنى إيسا سمي أحمد تسمى قاومو تسمى خدو لك حدا وغن يميلو ها انتهي محالتي نعانا التحساسبانا بسنا سلا تقاطات أردنا انتهي عيني تتحاسب خمز لنا سلا تردي سلا بجاهم يلوكم بجاهم قابزين نقرزن وطا باوراجا ترنف بوردا ترنف بنيش لي بعدي ترنف سب ازي ولا حد سقم يقولنا ها ابتنا هقر او قصقاس هاي ساتفني أنا بأوراجاية أنا خمزي أزبله نكفت قلها كم زبل سبقني يلا أنا خمس زبل سبقي مثلا أنا قن محبر أوراجادي وجبر محبر وردادي يجبر محبر عددي يجبر إذا عمل قتني بسمونه سوي ممكن زي والكاوي هوتي حجرت نحجر جن نحبار هو سلزخونه نحبار سلزخونه
بحبار أبتنا هاجر إسلامينا كريستياننا ود قلا ود خبسة بملؤنا حدا عينة مثل ألنا أتهاجروا قداي نتهاجروا قداي كأن بحبار كوينا كنسرح حلو يقبأنا سلذي بجاهم لكم إذن عبدن بفتحة الرخاء دلهم السبت تستخدم زيلو إزبازي كم بعد كده أنا حوس بزعبان ذناي دي سي كسعبونك مرحون قبأن مو ألك تقاليس كم مو ألك هم دينير كاس انتهي فرغ فريخة زبل حتى قبأها ما انت حتى غلا بنا ديرنا ذا حرق وحتى غلا ومو ألكم تقادركم دا بكده انتهي بتيهم ويكان تهفريهم كتبوا له قبأ إذا سكبتنا الله يلوك نتأكد بس كبتنا الله إذا زبلو سبات انتهي سيدي زخونيهم أنا بتعمي زغرماني بتعمي زغرماني ندات أراربنا ندات أراربنا خمسة عام الثلاثة عقب كتبله بعد السبب دي كن كفون قبل زغبا عقب كتبلهم زغبا بياتهم سلامتكم إلو نعيب روحي سلامتكم إلو نعيب روحي زخونة سوون برحلو بروح هون زخونة سب أنا عيب كن أنا خم بحمد بروحي ثوب بحلو أتردي الله ماله سلذي حراي تسرناي نقولنا كل عوسن أسالتون كا نقول دلاي فتحي زبيرترا منه تشاو راديونا بتاعمي يكون تعبسني مدركم كاب تعمي مدر شخرتتنا تعمي أنكا تلو أتصلوا هايلون بره كاب إسرائيل هالو ردي إرنا قدامنا نتيجة كوبود لهم أبركته كلنا مسكين إقريتا سماي جلسكون أنا غاب برليني نقص فؤادي بحال بدخونا قبلكم دلي بتاعني مسكين تتقبروا دلهم جن هانتين أن هزبي إرترا هبوز دلي لبوا وهزبي إرترا زي سرعت أبرئسيها كوفي لزبال عكاز الله انتو بمفلات دي وانتو بزي مفلات دي نعيسرا عمتات تأكل أبتكا أتنيتكا سركابتي خكايو سلذي نبرا نخي تخون حجة تسعتا حج زم تمهارو زرفنقل وجوة اللو أبقنا مقونكا دو كتبل سنسلت كل هاجر كحبر كابقومنا حجر كساب عسب كاب نقفة كساب كساد إيكا كاب سرعافة كساب تسدي زولو حبر السب كله خسلت الله حانت معالتي كتكوس مخانو خسلت الله جن كي تقاطع له أب حادث اللي بوتا أنت تجميرو كله هزبي إرترا لحيمو كسعبه خلال الله زي حانت عقمي يقولون حانت معالتو هون تحريلو كاب ودع 10 عامات كساب ودي 100 عامات هون تحريلو ترى مجمرة قتلت الله قتليو هزبي إرترا قتلو أي ودوني تحرق أوروب أتم ناتو تناقلتو قتلوه في التنيوم أتم دلي تفتحي أبتوش تزلون أتي ناتهم إجام شعي كرئة شعي كفتسم سلازي كل خاز بإرترا الزمتم هارو أن وردي نادبل أبقونو كل بيتسبون تأساسرو كله ينكح يفلت هذا مع تخنتكم مهانو سلازي هزبي إرترا أبدي أتسمامع كي تقدع هو بتودد تسعة شديشن تسعة 4 كأسر كله أسكت أبيلو بتودد أوت يومو أنت تخونو أبز أين بتحنا زمت أسيرهم دلو أسرت حمشة فلوت أتكاتريتاتون زي حجي عجا بس هو زلو أين بتحمن اتهاجرون زي حجي أفي أتود الله نعشر عمت برست أين بتحتهم انتهي قد سنن وقت أبايت راح يتمتع بزي أي إسياس بكونا فلتنا سلازي هزبي إرتراح بنقح قورة بيت كان دحر تحانيقو وزا من تايبل لو يبزي يبقى سلام عليكم تشاو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف لإرتاوين غازيتنياتا زدالو نتا راديو
زخبركم سمعتنا ناي ساعت زي حفشاو تحستونا أبزي تزازيمولو سلمكتالكم دقيمنا نمسجن سلام